جی۔ اے انگلش لکھی ہے، "گیو چائے، don't ask Y." ایندا سرائیکی دا ترجمہ ہے، چاہ ݙے، ڈھیر بک بک نہ کر۔ بھیم ہے، بھیم۔ اے میکوں لڳدے ہے 200 روپے پیالہ، بھاویں اللہ دے بھائی، اے پیالے والا دھوݨے پئے ڳئے ساکوں۔ پتہ لڳدا نہیں حالی اساکوں۔ حالی تے جو ہوئی تھا بیٹھو، ڈھے بجے بیٹھا۔ اللہ دے بعد وارے وارے تے اے پیالہ اپݨا دھوندے ودے جناب۔ اوئے ابالا نہ رکھ۔ اے ساہیوال دے پوائنٹ تے سئیں، چاہ پیندے پئے، انشاءاللہ ساکوں یاد رہ ویسی۔ بس، بس۔ ہاں، اے جیڑھا پیالہ ہے، ہوٹل لڳوائے کھائی سے، استاد جی ساکوں ادھ ادھ کر رہے، او آکھے نا، اے پیسوں۔ اے کیڑھی جاہ تے پڄ ڳئے؟ ساہیوال۔ اے ساہیوال جیہاں رتیاں کمی ہن۔ اے رتی کوں ٻیٹھی رہے۔ تازہ تازہ ٹکا کیتے۔ تازہ ٹکا رکھے تے۔ اے وپاری ہے۔ اے ساہیوال دا پھل ہے۔ ایکوں تاں کیٹا کرویسے، سنگیلا ہے۔